Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous allons identifier et lire un texte informatif et descriptif. يعني سنتعرف ونقرأ نص معلوماتي يعني qui contient des informations et descriptif ويتضمن وصفا يعني غادي يوصف لنا شي حاجة صافي. Identifier et lire un texte informatif et descriptif. سنتعرف ونقرأ نص معلوماتي ووصفي. D'accord? Mais avant de lire le texte, nous allons répondre tout d'abord à j'observe et je découvre. يعني les questions de l'observation qui se basent sur l'observation. Maintenant, la première question, observe le titre et l'image. De quoi va parler le texte? غادي تلاحظ معنا le titre العنوان وديك l'image ديك الصورة اللي عندنا لتحت وعلاش غادي يهضر لنا le texte. Le titre عندنا هو la pollution des océans يعني تلوث المحيطات وفي l'image هنايا كنشوفوا مع بعضياتنا des hommes ياك qui nettoient des oiseaux. هادو الطيور شتي كي دايرين ils sont pollués ياك et leurs plumes et leurs fourrures sont كي دايرين englués يعني ملصقين بهاد لو بترول. هادشي الكحل اللي كيبان لكم هنا هو لو بترول ديال لي زوزين وديال لي باطو وداكشي اللي كيطلع في البحر. داكوغ هادو ils nettoient les oiseaux من داك لو بترول كي انغلو لور بلوم اللي كيلصق لهم لي بلوم ديالهم الريش ديالهم ما كيخليوهمش يطيروا ولا يتحركوا ولا يعوموا في لا مير. داكوغ كي لامبيش دو ناجي اي دو فولي. دابا لاحظنا لو تيتر اي ليماج. De quoi va parler le texte? Il va parler de la pollution des océans. Très bien. ها هو السؤال الأول. Le texte va parler de la pollution des océans. يعني غادي يهضر لنا لو تكست على تلوث ديال المحيطات. شنو هي لا دوزيام كيستيون؟ قال لك quel est le titre de ce texte؟ ما هو عنوان هذا النص؟ العنوان ديالو كما قلنا la pollution des océans. Le titre c'est la pollution des océans. La troisième question, quels sont les intertitres? Les intertitres شنو هما ديك لي sous-titres داك العناوين الصغيرة بحال مثلا في لو تكست ديالنا ها هو هذا les déchets d'usine هذا c'est un intertitre. Le deuxième عندنا هو les marées noires صافي ديك الموجات السوداء ديال البترول اللي كتكون في البحر صافي. هادو هما les intertitres اللي عندنا. Les intertitres sont les déchets d'usine et les marées noires. La question numéro 4. Connais-tu d'autres formes de pollution? Lesquelles? واش كتعرف أشكال أخرى ديال التلوث وما هي؟ اذكرها. كنعرفوا عندنا لا pollution de l'air ياك ديال الهواء تلوث الهواء حتى هو ناتج عن لي فيمي ديال لي فواتور لي فيمي ديال لي زوزين صافي. وكاين لا بولوسيون دو سول يعني التلوث ديال الارض. لا بولوسيون دو سول يعني داكشي اللي كنلوحو حنايا في داكشي اللي كنلوحو في الارض وداكشي اللي كتخرج هكا للشارع ولا شي جاردان ولا كتلقاه ملصق في الارض راميه لي ديشي ديال هكا الوراق ديال الماكله ديال بزاف د الحوايج. داكشي اللي ما عندنا ما نديرو به كنبقاو نلوحوه في الزنقه. داكشي اللي ما خصوش يكون عندنا دي بوبيل نبغيو نرميو شي حاجه فين كنرميوها في لا بوبيل. انت تنقي وانا نقي والاخر ينقي ما غاديش تبقى نخرجوا غادي نلقاو الفضاء ديالنا نقي غنلقاو لي جاردان ديالنا نقيين غنلقاو فين نلعبوا فين نتساراو فين. داكوغ ما خصناش نلوثو لي زيسباس ديالنا. شنو قلنا؟ Oui, je connais d'autres formes de pollution. كنعرف بأشكال أخرى ديال التلوث comme la pollution de l'air et la pollution du sol. Deuxième la question numéro 5. Choisis la bonne réponse parmi les propositions suivantes. Ce texte va يعني اختر الجواب الصحيح من بين هاد الاقتراحات اللي عطينا هنا.
هذا النص il va raconter une histoire واش غادي يحكي لنا على شي قصة ولا شي حكاية. il va donner des informations واش غادي يعطي معلومات. ou bien il va expliquer comment fabriquer un objet ولا غادي يشرح لنا كيفاش نصايبوا واحد لوبجي واحد الشيء شي حاجه. داكوغ شنو قلنا الجواب الصحيح هو il va nous donner des informations. صافي غادي يعطينا معلومات حول التلوث وشنو هما المسائل اللي كتلوث لنا لي زوسيون. صافي دابا غادي ندوزو نقراو لو تكست ديالنا ونفهموه مع بعضياتنا. La pollution des océans. Une grande partie de notre planète est recouverte d'eau. C'est le milieu où vivent beaucoup de poissons et de mammifères. Mais malheureusement, l'homme pollue la mer au lieu de la protéger. Les déchets d'usines. Dans les usines, on se débarrasse parfois des déchets en les mettant dans les fûts qui sont ensuite jetés à la mer. Celle-ci devient un dépotoir plein de déchets malpropres. Mais lorsque ces fûts sont percés, les déchets peuvent se répandre dans l'eau. Ils tuent alors des milliers de poissons et de mammifères, comme les dauphins. Les marées noires. Quand du pétrole se répand dans la mer, cela cause une marée noire qui pollue les côtes. Les oiseaux et les animaux vivant sur ces côtes sont aussi touchés. Le pétrole englue leurs fourrures ou leurs plumes, ce qui les empêche de nager ou de voler, et peut les empoisonner lorsqu'ils essayent de se nettoyer. Le paysage de ces êtres vivants englués et recouverts de taches noires est vraiment très désolant. D'accord? Passons maintenant à la pollution des océans. يعني التلوث ديال المحيطات. Une grande partie de notre planète est recouverte d'eau. يعني واحد الجزء كبير من الكوكب ديالنا اللي هو الأرض مغطاة بالمياه. صافي. C'est le milieu où vivent beaucoup de poissons et de mammifères. يعني هو الوسط فين اللي كيعيشوا فيه الكثير من الأسماك والثدييات. لكن للأسف l'homme pollue la mer au lieu de la protéger. يعني الإنسان كيلوث البحر عوض ما يحميها من التلوث. Les déchets d'usine يعني مخلفات ديال المصنع. Dans les usines في المصانع المعامل on se débarrasse parfois des déchets. يعني on se débarrasse يعني كنتخلصوا كنبغيو نتخلصوا من شي حاجه كنلوحوها هي on se débarrasse. On se débarrasse parfois des déchets كنتخلصوا في بعض الأحيان من ديك المخلفات en les mettant dans les fûts يعني كنديروهم في واحد البراميل كبيرة يعني ميتاليك يعني من الميتال qui sont ensuite jetés à la mer les يعني من بعد ذلك par la suite كنلوحوهم في البحر. celle-ci شكون هي la mer devient كترجع un dépotoir plein de déchets malpropres كترجع واحد المطرح مليء بالنفايات الملوثة يعني داك المخلفات malpropres يعني غير نظيفة موسخة. mais lorsque ces fûts sont percés ولكن يعني مني داك لي فو داك البراميل اللي معمره بلو ديشي ديال لي زوزين سون بيرسي من كيتثقبوا كيبدا يسيل منهم داك يعني داك لو بترول وداك لي ديشي. لي ديشي peuvent se répandre dans l'eau يعني لي ديشي يمكن كتقدر تنتشر في الماء se répandre هي تنتشر. elle tue alors des milliers de poissons وكتقتل الملايين ديال الاسماك et de mammifères. les mammifères هما الحيوانات الثدييه اللي
يعني اللي كتردع comme les dauphins صافي مثل الدلافين. لي ماري نوار هما داك الجزر المد والجزر كيكون نوار اكوز دو كوا اكوز دو بترول يعني كيرجعوا كحلين بداك لو بترول ديال لي زوزين ديال لي باطو وداكشي. quand du pétrole se répand dans la mer من كيتوزع وكينتشر داك البترول في البحر cela cause une marée noire وهذا يسبب واحد الموجة سوداء qui pollue les côtes اللي كيلوث لنا الشواطئ. les oiseaux et les animaux vivant sur ces côtes يعني الطيور والحيوانات اللي كتعيش على هاد الشواطئ sont aussi touchés حتى هما كيقيسهم النصيب ديالهم داك البترول. le pétrole englue leur fourrure يعني داك البترول englue هي كيلصق داك لو بترول كيولي كيتلصق عليهم كيلصق لهم على الريش ديالهم وعلى الجلد ديالهم داكشي ما كيخليهمش يتحركوا. englue leur fourrure ou leur plume. fourrure بالنسبة les animaux بحال les pingouins les phoques الفقمات هادوك كان عندهم le fourrure et les plumes بالنسبة les oiseaux الريش. d'accord ce qui les empêche de nager وداك البترول كيلصق لهم الجناحات ديالهم داكشي les empêche de nager كيمنعهم من يعوموا يعني بحريه وداكشي بطلاقه و دو فوليوم كيخليهمش يطيروا بويسكو ما يخليهمش يسبحوا يعوموا ولا يطيروا دونك ما غاديش يقدروا يقلبوا على نوغيتور ديالهم وبالتالي غادي يموتوا. et peut les empoisonner ويقدر يسممهم فوقاش lorsqu'il essaye de se nettoyer يكونوا كيحاولوا ينظفوا راسهم كيبقاو يهزوا هكا بفمهم بلو بيك ديالهم بالنسبه لي زوازو كيبغيو ينقيو راسهم الاجنحه ديالهم داكشي باش يطيروا وداكشي غادي يدخل لهم في فمهم وداكشي وغادي يقتلهم يسممهم. le paysage de ces êtres vivants يعني والمنظر ديال هاد الحيوانات الكائنات الحيه englués et recouverts de taches noires يعني ملصقين ومغطين بداك البقع السوداء est vraiment très désolant يعني محزن ومؤسف جدا باش تشوف بحال داك المناظر هذيك. داكوغ هذا هو لو تكست ديالنا ندوزو لدابا je lis et je comprends. je lis et je comprends اقرأ وافهم. comment s'appelle notre planète كيفاش كنتسمى الكوكب ديالنا اللي كنعيشو فيه حنا كنعيشو sur la terre فوق الارض. notre planète s'appelle la terre. de quoi est recouverte en partie يعني شنو هو الجزء اللي يعني الجزء الكبير ديالها باش مغطي بالماء يعني بالبحار والمحيطات. elle est recouverte d'eau بالماء. où les usines mettent-elles leurs déchets فين كيديروا المعامل داك المخلفات ديالهم داك النفايات ديالهم فين كيديروها dans des fûts صافي. les usines mettent leurs déchets dans des fûts. où sont jetés les fûts numéro 9 فين كترمى ديك فين كتلاح ديك les fûts. les fûts sont jetés à la mer كيلوحوها في البحر. les fûts sont jetés à la mer. que peuvent-ils arriver à ces fûts شنو يقدر يوقع لهذا شنو يقدر يحدث لهذا les fûts. عندنا في لو تكست les fûts sont percés يعني كيتقبوا. les fûts sont percés. qu'arrive-t-il alors aux déchets وشنو كيوقع لداك النفايات من كيتقبوا داك لي فو شنو كيوقع لهم داك لي ديشي se répandent dans la mer يعني كتنتشر في البحر. les déchets se répandent dans la mer. qu'arrive-t-il aux oiseaux يعني شنو كيوقع للطيور aux poissons et d'autres animaux يعني الاسماك والحيوانات الاخرى شنو كيوقع لهم ملي كيتلوث البحر وداكشي شنو كيوقع لهم كيقدروا يموتوا صافي. les oiseaux les poissons et d'autres animaux peuvent mourir à cause de ces déchets.
Que peut-il arriver quand il y a un accident de bateau? يعني شنو يقدر يوقع من كتكون واحد الحادثه ديال شي باطو، اما كيغرق ولا كيتصطدم بشي صخره، بشي غوشي، كيكون غادي كيصطدم هكا بشي غوشي. شنو كيوقع له؟ كيتثقب داك لو باطو، كيبدا يتثقب وكيخرج منه داك لو بترول، كيبدا كيمشي في البحر. ولا ملي كيغرق شي باطو كيغرق quand il fait naufrage، شنو كيوقع؟ داك لو بترول حتى هو كيبقى ينتشر في الماء في البحر. هيا quand il y a un accident de bateau le pétrole se répand dans la mer. كيبقى كيمشي في البحر وكيتلقاوه الحيوانات كيقتلهم. comment appelle-t-on ce phénomène؟ شنو كنسميو هاد الظاهره ديال ديك لو بترول ملي كينتشر في البحر وكيدير لنا ديك لي طاش نوار في البحر، شنو كنسميوهم؟ ce phénomène s'appelle les marées noires. صافي les marées noires هما اللي كيسببوا لنا في la pollution des côtes. je lis et j'écris يعني اقرا واكتب. réponds aux questions اجب عن الاسئله. quel est le type de ce texte؟ يعني ما هي نوعيه النص ديال هذا لو تكست اللي عندنا؟ هذا سي ان تكست قلنا انفورماتيف اي ديسكريبتيف، يعني معلوماتي وصفي، يتضمن معلومات ووصف. داكوغ يلا سي ان تكست informatif et descriptif. Il contient une description. Qui souffre de la pollution de la mer d'après le texte؟ يعني شكون اللي كيعاني من التلوث ديال الماء حسب النص؟ les poissons ياك les poissons الأسماك les poissons ياك و les oiseaux طيور. وشكون اخر؟ لي ماميفير يعني الثدييات اللي كيعيشوا في البحر. لي ماميفير هما الحيوانات اللي كيولدوا دي بوتي، يعني كيولدوا الصغار، ما كيولدوش البيض، يعني كيولدوا هكا كيبداو يرضعوا. هذوك هما الثدييات. شنو قلنا هنا؟ كيسكي بولو لي كوت، شنو اللي كيلوث لنا لي كوت؟ le pétrole qui se répand dans la mer. Ça fait ou les qui كولنا ولا qui nous cause une marée noire. Ça fait هو اللي كيسبب في داك يعني داك المد الاسود، كيكون ديك الموجات اللي كتكون سوداء à cause du pétrole. Ça fait qu'est-ce qui pollue les côtes؟ قلنا le pétrole qui se répand يعني اللي كينتشر لنا فين؟ dans la mer. صافي تقدروا ديروا هنا entre parenthèses les marées noires. surligne dans le texte 3 noms d'animaux victimes de la pollution. يعني غادي تمشي لو تكست وغادي تسطر على 3 ديال الاسماء الحيوانات ضحايا ديال هذا التلوث هذا. صافي لي 3 نون دانيمو عندنا لي بواسون، راني سطرت لكم هنا على لي بواسون ياك، لي ماميفير يعني الثدييات، لي دوفين الدلافين، لي زوازو اي لي زانيمو فيفون سور سي كوت، والحيوانات كاع الحيوانات اللي كتعيش على الشواطئ. صافي قلنا les oiseaux, les animaux vivant sur les côtes, les dauphins et les poissons. Ça fait les poissons et les mammifères. Encadre dans le texte ياك deux adjectifs qualificatifs. غادي تسترف، غادي تنكادر يعني غادي تأثر في النص يعني جوج ديال النعوت. صافي
غنمشيو لو تكست ونشوفو كاع لي زادجيكتيف اللي عندنا وانت غادي تختار منهم جوج. ها هما انا ديجا وجدتهم لكم. كاينه غروند، هذا سي ان ادجيكتيف. عندنا recouverte اوسي سي ان ادجيكتيف. عندنا plein adjectif. عندنا mal propre adjectif. كاع هادو اللي مأطرين بالخضر سو سون دي adjectifs. عندنا noir، عندنا touché، عندنا englué recouverte هنايا au pluriel désolant noir et vivant. صافي هادو كاع اللي مأطرالهم لكم بالخضر سو سون دي adjectifs puisque c'est un texte descriptif. يعني نورمالمون غادي يكون يعني غادي يكونوا فيه دي adjectifs. صافي il va contenir des adjectifs. صافي هادو كاع اللي مأطرا لكم بالخضر سو سون دي adjectifs. نتوما غادي تاخذوا جوج وغادي تكتبوهم. donne le contraire des mots suivants. يعني اعطي الضد ديال هاد الكلمات. هذا لو contraire هو l'antonyme الضد. beaucoup هي بزاف. شنو لو contraire ديالها؟ غادي تكون peu قليل. nettoyer هي ينظف. شنو لو contraire ديالها؟ salir يوسخ. vivre يعيش. contraire ديالها mourir. صافي ندوزو دابا j'enrichis mon lexique. عندنا j'enrichis mon lexique يعني أغني معجمي. un mammifère يعني واحد الثدي، حيوان ثدي. c'est un animal qui a des mamelles يعني واحد الحيوان اللي عنده الثدي ديالو. pour allaiter ses petits يعني باش كيرضع. allaiter جايه من لو لي. l'allaitement هي الرضاعه. pour allaiter ses petits باش يرضع الصغار ديالو. les déchets d'usine يعني مخلفات المصانع. les produits هما les produits يعني المنتجات ولا المنتوجات qui sont servis à la fabrication dans une usine et qui sont jetés après utilisation. يعني هما المنتوجات اللي كنستعملوهم في يعني في الصنع ديال شي حاجه في واحد المعمل et qui sont jetés après utilisation واللي كنلوحوهم بعد الاستعمال. un fût هو un grand bidon métallique يعني واحد البرميل كبير من الميتاليك يعني معدني من المعدن. le pétrole englu هو le pétrole se colle يعني كيتلصق. empoisonner يسمم. faire mourir يعني كنقتلو شي واحد ولا شي حاجه en faisant ولا شي حيوان en faisant avaler un poison يعني كنعطيوه واحد السم عن طريق يعني شربه ولا بلعه لواحد السم. لو بوازون هو السم. empoisonner هي التسمم. كيموت شي واحد يعني بسبب تناول ديال ان بوازون. كياخذ واحد السم وكيموت به. عندنا هنا جولي اوت فوا اقرا بصوت مرتفع. une grande partie de notre planète est recouverte d'eau. C'est le milieu où vivent beaucoup de poissons et de mammifères. Mais malheureusement, l'homme pollue la mer au lieu de la protéger. Après la lecture, je m'évalue. بعد القراءة دابا حنا قرينا لو تكست. دابا غادي نقوموا التعلمات ديالنا. D'après le texte, qui est responsable de la mort de milliers de poissons et de mammifères. يعني حسب النص من هو المسؤول responsable يعني مسؤول على الموت ديال الملايين ديال الأسماك وديال الثدييات. يعني لو responsable غادي تكون une personne. صافي اللي عندنا في لو تكست ديالنا هو l'homme يعني الانسان هو المسؤول المباشر. مسؤول مباشر عن التلوث ديال لي زوسيون لحقاش هو اللي كيشد داك لي ديشي دي زيزين وكيخويهم في البحر. داكور. l'homme يعني الانسان. l'homme est le responsable de la mort de milliers de poissons et de mammifères. صافي لحقاش هو المسؤول الرئيسي. que cause le pétrole répandu dans la mer. شنو كيسبب لنا داك البترول المنتشر في البحر؟ شنو قلنا؟ il cause une marée noire.
Le pétrole répandu dans la mer cause une marée noire qui pollue les côtes. اللي كتلوثنا الشواطئ. Qu'est-ce qui empêche les oiseaux de voler ou de nager؟ شنو اللي كيمنع الطيور من السباحة ولا من الطيران؟ قلنا هو داك لو بترول اللي كيتلصق لهم على لي فورور اي لي بلوم ديالهم كيخليوهمش يطيروا. Le pétrole englue les plumes يعني كيلصق الريش des oiseaux et les empêche de nager et de voler. كيمنعهم باش يعوموا ولا باش يطيروا. Cite d'autres causes de la pollution de la mer يعني اذكر أسباب أخرى لتلوث المياه. شنو هي؟ أول حاجة هي ديك les déchets abandonnés sur les plages ياك كنمشيو نتبحروا ونعوموا ونخليو تما الزبل ديالنا. داكوغ وبيان سور هاد لو كومبورطمون ما خصوش يكون كنمشيو نعوموا نستمتعوا يعني بلو سولي ولي صابل ديالنا ولي بلاج خصنا نخليو بلاصتنا ديما نقيه. داكوغ درنا شي يعني لي ديشي ولا ما نخليوهمش تما مليوحين ديرو دي ساك دو بلاستيك ونجمعوا فيهم من ساليو. داكوغ les causes de la pollution de la mer عندنا les déchets abandonnés par l'homme sur les plages. داك les déchets اللي كيرميهم الانسان تما فوق الشواطئ les déchets des usines jetés dans les mers. Que conseilles-tu aux propriétaires des usines pour préserver la mer؟ شنو كتنصح يعني أصحاب المصانع باش نحافظوا على البحر؟ شنو ننصحوهم؟ أول حاجة ما خصهمش يلوحوا داك لي في ما خصهمش يلوحوهم في لا مير. ثاني حاجة يحاولوا يديروا شي دي ميثود يعني يبتكروا دي ميثود pourquoi pour recycler داك لي ديشي يحاولوا يغوسيكليوهم يديروا منهم حوايج اخرى ما يلوحوهمش في لا ناتور في لا مير. ها هي les propriétaires des usines ne doivent pas jeter les fûts dans la mer. هذه النصيحة الأولى يشوفوا فين يرموا داكشي. les usines doivent recycler leurs déchets. خصهم recycler يعني إعادة الاستعمال ولا إعادة التدوير داك لي ديشي هادوك. Si toutes les mers et tous les océans sont pollués, qu'arrivera-t-il؟ يعني إلا كل البحار كاملة والمحيطات كلها تلوثات شنو غادي يوقع؟ طبيعة الحال جميع الكائنات الحية اللي كتعيش في البحر سواء كانوا دي بواسون دي ماميفير دي زوازو كلهم غادي يموتوا. يعني ما غادي تبقى حتى يعني ما غاديش يبقى ديك الكائنات وبالتالي غادي ينقرضوا صافي. Si toutes les mers et les océans sont pollués, tous les êtres vivants de la mer vont mourir. Les êtres vivants de la mer يعني كنجمعوا فيهم كاع الكائنات الحية ديال البحر سواء les poissons, les oiseaux, les mammifères, même يعني كاع النباتات وكاع داكشي اللي في البحر كله غادي يموت صافي. يلا بهكا نكونوا وصلنا mes chers élèves la fin de la séance. Merci pour votre attention et à la prochaine séance إن شاء الله.